دخل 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 ايري بنات البقارة دخل، وراح انسى كل اللي حصل وطعمي مر صقارة دير العجور والبصل. لا انيك بكل فصل وايري بكسة متوصل، اليوم شرف من زبي ما راح يحصل، والامام وعيلة خلى العيور على كس اختك تتجطل. لانيك اختك وايري بكس اختك راح اخليه يتعطل. دخل ربك يا اخو المنيوك، يلا القيادة بن حمص على المايك، ابو يزن الرقاوي عند بيك، اشحطوا لي مرت الصقارة الدير اللي اصلح بكسل كريك. اليوم بدي اخليك ترفع رجلين مرتك ورجليك، اضربك بايري ورزلك واعميك بن البرامج امحيك، وبضربات ايري اهريك. ولك اخو المنيوك انت لو ما ايورتنا مين اللي يدري بيك؟ اخو البلاع اخو بلاعة اللطافة، لاني شفتك يا اخو القهوة بالموقف، لاني شفتك واقولها على زب الصف، لاني شفتك بنص الحلة والنجف، لاني شفتك بإير ضلعي عرف، لا اضرب كس اختك بإير ترف، لا اخلي اختك تفتح سكس بالقرف، ولك مرتك القحبة صاير كسبي وريحة قرف. لاني شفتك ورش على كس امك الكمون، لا اكل على كس امك خبز الصمون، لانيش بنت عمك امون، لا اضرب كس اختك بير هارون، ولك انا الملقب المجنون، راح اكتب على كس امك علامة الحرف النون. انيك اختك واحط على كس امك معجون سنون، ولك اصمت كس امك بإير ضلع المجنون، ولك انيك اختك بإير حسون، ولك اضرب كس اختك بإير مأمون يا اخ المنيوكة. على كس اختك اصعد، لاني اختك يا اخ المنيوكة كس امك كلش رايد، اضرب كس امك بإير ضلع السائد، اني اختك بإير نجد، خلى العيور على كس امك تسجد، اضرب كس اختك طلع من كس اختك الفوائد، اضرب كس اختك بإير رعد، نياك امك يا ابن القحبة لا تقرب بعد، ابلع كس اختك على اخت البقارة. Now you're like.